میکوں چھوڑ کے جئیں جا توں لیندا پئیں، پھل اوں جا پیار دے پا گھنسیں، تیکوں لا کے ٻہوں ارمان تھیسی، توں لڳی ہوئی دل کوں چا گھنسیں۔ میں وانگوں پیار نہ ݙیسا کوئی، توں غیریں کوں ازما گھنسیں۔ میݙا شانی جڳ تے چیلنج ہئی، نویاں یاریاں لا کھٹا کھا گھنسیں۔ دل کوں بھانجن شرارتاں تیݙیاں، پیت وی ݙیندی ہے پارتاں تیݙیاں۔ جے کݙاہیں نصیب گھن آیا، من کریسوں زیارتاں تیݙیاں۔ پیارے بھائی محسن خان گرمانی، شاہ زیب بھائی، رفیق بھائی اور سائیں سلمان خان گفول، مرتضیٰ چھجڑو اور سائیں انہیں تمام سنگت، خالد خان مشوری، ریاض عمرانی، سائیں سجاد خان عمرانی، عابد بلوچ، جابر جیانی، بھائی سونا خان، سعد اللہ، رب نواز خان، صابر جیانی، احمد خان، اسماعیل بھائی، کالو خان، شہباز خان مشوری، انہیں تمام سنگت اور ساݙے پیارے بھائی سردار حاکم خان مشوری، رضوان چانڈیا، سلمان چانڈیا، جمعہ خان قریشی، سیفی بھائی، طلعہ جتوئی، حیدر خان حجاݨہ، سجاد خان اور جہانگیر بھائی۔ اے خاص فرمائش ہے ساݙا پیارا بھائی جناب صابر خان جیانی صاحب کھوسہ بلوچ اور رشید خان کٹیریا، جابر خان اور سعودی عرب توں جناب عامر خان لاشاری۔ انہیں دوستاں فرمائش تے میں پیار جے گیتیں دے نال پیار جے ݙوہڑے، توجہ ہووے۔ تیݙیاں یاداں ستیندیاں ہن، تیݙے مونجھیں روایا ہے۔ تیݙیاں یاداں ستیندیاں ہن، تیݙے مونجھیں روایا ہے۔ ساکوں پل وچ نکھیڑ سچا، خدایا وی خدایا ہے۔ تیݙیاں یاداں ستیندیاں ہن۔ پیار جا ݙوہڑا ہے، صابر خان۔ بے ترس نہ بݨ ٻہوں اوکھے ہن، حال بے حال ولا ولا۔ توں ول آ جڳ دے ہاسے، توں ول ہوش سنبھال ولا ولا۔ بھاویں جیڑھی ڳالھ تے رنج تھی ڳئی ہے، خان مجال ولا ولا۔ آ انظر جھوک دا سئیاں تھی، ہݨ مال سنبھال ولا ولا۔ مہربانی اختر خان۔ متاں ساوݨ ساݙے سر تے بہاراں بݨ کے ول آوے۔ متاں ساوݨ ساݙے سر تے بہاراں بݨ کے ول آوے، بہاراں بݨ کے ول آوے۔ سارے سینگیں کوں سݙ سݙ کے میں اپݨا گھر سجایا ہے۔ سارے سینگیں کوں سݙ سݙ کے میں اپݨا گھر سجایا ہے۔ تیݙیاں یاداں ستیندیاں ہن، تیݙے مونجھیں روایا ہے۔ تیݙیاں یاداں ستیندیاں ہن۔ شکریہ۔ پیار جا ݙوہڑا ہے صابر بھائی، ݙوہڑے توجہ ہووے۔